لاک ڈاؤن۔ ہر شے۔ مگر ولا جو ݙیہدا چہل پہل بند ہے۔ اچھا۔ او جو ݙیہدا عاشق، عاشق ہی منہ چھک تے کیتی ودے۔ عاشق؟ جی دوستو، السلام علیکم، کیا حال چال ہے؟ امید کرنا ٹھیک ہوسو، ہمیشہ ٹھیک تے خوش رہو۔ میں تہاݙا اپݨا دوست وقار احمد، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل سرائیکی بھائی۔ اڄ ول تہاݙے کیتے ہک ٻہوں وݙی زبردست ویڈیو گھن کے آیا۔ میرے ساتھ رہسو تہاکوں چس آسی۔ اڄ وت جوان میکوں لڳ ڳئے میرے ہتھ، جیڑھا پچھلی ویڈیو وچ ہئی، تہاکوں اڄ اوندی ٻہوں زبردست گپ شپ سݨویندا تے نال او سبزیاں وغیرہ رہی پئے تہاکوں او وی ݙکھیندا۔ تے میں نال نال رہسو، ویسو کتھے نہ، چینل تے نویں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، سٹارٹ کرنے ویڈیو۔ السلام علیکم۔ وعلیکم السلام سائیں، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ اڄ کیویں آ ڳئے ہو سائیں؟ بس میں تہاکوں ݙٹھے سے، میں کہ خان تے زیارتاں کراں۔ اچھا، بس حال احوال پچھوں۔ سبزی دے کھل میں ہی لڳے پئے ہیں۔ ہاں، کیا رادھی پئے؟ مرچ، وتاؤں ہن، مرچاں ہن۔ اچھا۔ اتھاں ٹماٹر ہن۔ اچھا۔ وت ایݙے منشی لڳا ودا کم کار کوں، میں اتھاں آ کھڑا۔ اچھا۔ لیکن پریشانی میکوں ٻہوں ہے۔ وت کیندی پریشانی ہے؟ ݙیکھ نا، میں سوچیندا رہ ڳیا۔ کیا؟ اے یعنی لاک ڈاؤن ہے۔ لاک ڈاؤن ہے، کرونا ہے۔ دفتر lock down, transport lock down, دکاناں لاک ڈاؤن، جیلے خرچہ کائنی، ڈاکٹر لاک ڈاؤن۔ ہر شے۔ مگر ولا جو ݙیہدا چہل پہل بند ہے۔ اچھا۔ او جو ݙیہدا عاشق، عاشق ہی منہ چھک تے کیتی ودے۔ عاشق؟ میں کہ پڑھے لکھے کنے پچھساں، عشق کرونا پئے ڳئے، لاک ڈاؤن تھی ڳئے، ایندی وجہ۔ اچھا، عاشق دے منہ سکے ودن۔ میں چھپے تھئے تے ایں تھئے ودن، ایندی میں سمجھ نہیں پئی آندی یار، پڑھیا لکھیا بندہ ہی۔ توں پراݨا بندی، گیس لا، عاشق دے منہ کیوں سکے پئے؟ میݙا تاں اتھائیں گیس ساتھی نہیں جو جیب لاک ڈاؤن ہے تے ایں عشق ایں ڳئے، ایں او لیلیٰ مجنوں والا تے نہیں۔ اچھا۔ جیب لاک ڈاؤن تھی ڳئے۔ ہاں۔ عاشق دے منہ اݙے چھپے، معشوقاں دے اݙے چھپے، اتھائیں کرونا آئی کھڑی ہے۔ ہاں۔ اے چیز میکوں معلوم تھیندی پئی ہے۔ تیکوں کیا لڳدے، عاشقی مشوقی پیسے تے چلدی پئی ہے؟ ہاں، پیسے تے۔ اچھا۔ بھلا جو میں سوچیندا۔ ہاں۔ چوک قریشی کنے گھن کے، ہاں، لیہ تک کوئی کرونا کائنی۔ او کیوں؟ اور یار توں کدے ݙس میکوں، رنگ پور کنے رکھ کے، ہاں، دربار نوبہار تے سنجر سیدان تک کوئی کرونا کائنی سݨی۔ اݙے عاشق خوش ہن کیویں؟ اللہ ہی بہتر ڄاݨدے، میکوں تے شک ایویں ہے۔ ہاں۔ کرونا ای ہے جیڑھی میکوں ہے۔ اے کرونا ہے؟ میں تاں ایہا ہے۔ تے ٻئی تے کتھائیں کائنی تیری ٹھیک۔ اے تاں وݙی ڳالھ سݨی، عاشقیں دے منہ سکے ودن کرونا دے وچ۔ یار ڳالھ سݨ، اچھا توں ݙیکھ، ہر شے لاک ڈاؤن تھی ڳئی۔ دفتر ہی لاک ڈاؤن ہن، بند ہن، سکول لاک ڈاؤن ہن، ٹرانسپورٹ لاک ڈاؤن ہے، ایویں ہر کم لاک ڈاؤن ہے۔ مگر اتھاں توں ݙیکھ، ہاں، عاشقیں دے جو منہ ایں چھپن تے معشوقیں کوں اے بھئی ایکوں کرونا پئے ڳئی، عشق کوں، اے لاک ڈاؤن، میکوں اے حیرانگی اے تاں وݙی ڳالھ تھوڑی، عشق کوں کرونا پئے ڳئی۔ میکوں آئی کہ کتنی نمارے، اوں وار ملیا تے، ہاں، ایں ڳالھ کوں سوچیندا ودا۔ اچھا، پٹرول جو گم ہے، لوگ موٹر سائیکل کوئی ڈھیلی ودے، کوئی کشے، کوئی کشے۔ کوئی کرونا پئی کھڑی ہے۔ پٹرول کوں؟ اے ڳالھ سݨ۔ ہاں۔ کل دنیا۔ ہاں۔ کل کوں اللہ سئیں سزا ݙیندا پئے، سزا سمجھ۔ ہاں، ایویں۔ لیکن اے ہݨ سستا جو تھئے، اوکوں لکا کے کائی نہیں سئیں، بلیک وی ݙیندے کھڑے۔ اچھا۔ بلیک اڄ اساں پوائے، ہاں، ایویں سمجھ 100 روپے دا انہیں ساکوں باقی میں سمجھ 2.75 پا ݙتے کلو وچوں۔ اچھا، ایں ڳالھ سݨ۔ 100 روپے دا؟ 100 روپے دا۔ او آہدن 76 روپے لیٹر ہے۔ اوہو یار، ایں ہا، اوں آکھیا نے کائے نہیں جتھاں ڳئے ہیں۔ لیکن لوکیں کوں نہ موت یاد، نہ مصیبت یاد ہے، نہ موت یاد ہے۔ ڳالھ سمجھ، سستا جو تھئے توں ویچ۔ انہیں کوں ملدا، او آہدن ساکوں ملدا نہیں۔ یار، اے کوئی ڳالھ ہی نہ ملدا ہووے۔ اے کوئی ڳالھ ہی نہ ملدا۔ اے عاشقیں کیتے ٻہوں گندی خبر ہے، انہیں کوں پٹرول نہیں ملدا، او شودے ذلیل ہن۔ کرونا تے جیڑھی ذلیل کیتے، ہݨ انہیں کوں پٹرول ہی ذلیل کیتی، او کیویں ویسن ایݙے؟ نہ، نہ، او عاشق جیڑھے نوں او پٹرول توݨے ݙیویں سی، جیڑھی فوج حشر کریندی لتاں اتے سر ہیٹھ تے ولا کٹے۔ اچھا۔ کٹے ݙنڈکے نال، ݙو ہتھڑ۔ ہاں۔ اے ویندا ہی کوئی کائنی۔ ہاں۔ میں آپ جیڑھا نہ ہݨ اتھائیں کنے، ہاں، نہر کنے مسیت تے نہیں دا فوجی کٹن۔ اچھا۔ اتھائیں جیلے بھا چا۔ اچھا، گودا اے وت کیا رادھی پئیں؟ اے ݙیکھنا تیکوں ݙس ڳیا میں وتاؤں ہن، اے ݙیہدا پئیں۔ اچھا۔ سنڄاݨ پئیں۔ ہاں، سنڄاݨدا۔ آہدے کیا وتاؤں میرے نہ پٹائے، قانون تے راہݨا اچھی بات ہے، رات کوں میں اتھاں چوکیدار تے نہ کھڑاواں۔ اے محنت منگدے ہوسن چنڳی بھلی۔ ہاں، نقشبندی سپرے۔